خو زور درس که شد، سوال پوښتنه خو نشته؟ نیسته. اوکی، امروز کامنت و وریبل را می‌خوانیم که در جاوا اسکریپت کامنت چی است و وریبل چی است. خب، اول میایم به کامنتس. کامنت که است، دو نوع کامنت ما داریم که یک سینگل لاین کامنت است و یک ملتی لاین کامنت است. کامنت ما شما د HTML، د CSS هم خواندیم که کامنت چی است. کامنت چې د مونږ ویلي، کله چې تاسو غواړئ یو لیکل تاسو هاید کوئ، مینز هغه تاسو غواړئ چې تاسو ته په ستاسو ویب سایټ باندې شو نه شي، ونه ښودلی شي، دې دپاره مونږ کامنت څه کوو؟ یوز کوو. کامنت اکثر وخت دا مونږ دې دپاره استفاده کوو چې تاسو مثلا کوم لیکنه، مثلا تاسو کوډ کړی دی، کوډ ډیر سخت دی، کوډ سخت دی، د هغې دپاره تاسو هر کوډ کامنت لیکئ. مطلب هر کوډ کامنت کوئ چې دا کوډ ما د دې دپاره لیکلی، دا کوډ مې د دې دپاره لیکلی، دا کوډ د دې دپاره، یعنی تاسو خپل ځان دپاره هغه نوټ برابروئ. یا مثلا تاسو کوډ ولیکه، تاسو نه پوهیږئ چې دا کوډ د څه دپاره دی. اکثر وخت دغه کامنټس چې دي، دا د یو ګروپ چې کله ګروپ وي تاسو کار کوئ، د هغې دپاره استفاده کیږي. مثلا تاسو ګروپ کې کار کوئ، مثلا ته په افغانستان په یو ځای کې، دا په بل ځای کې، دا پاکستان کې، هند کې، امریکا کې، داسې ځایونو کې، او تاسو یو پروجیکټ کې کار کوئ، یو پروجیکټ کې کار کوئ، ته چې کوم کار کوې، د اون ما نمی‌فهمم که تو چی کردی، ما که چیز می‌کنم او نمی‌فهمه، او که چیز می‌کنه او نمی‌فهمه. یعنی به هر کس یک پارت داده میشه. باز چیزی که تو انجام دادی، باز تو اوجا نوشته می‌کنی، کامنت می‌کنی که اینی کار که هسته، اینی کارش هسته و ای کوډ که ما نوشته کردیم کارش اینی چیز است و ای چیز است. یک یک یعنی کامنت نوشته می‌کنین، معلومات نوشته می‌کنین که ای کوډ به خاطر اینی است، ای کوډ به خاطر ای چیز، ای کوډ به خاطر ای چیز، یو معلومات تا ولیکل. نو که بل کس هم هغه کوډ ګوري، نو هغه پرې ډېر ښه پوهیږي. نو دلته هم که چیرې تاسو په جاوا اسکریپټ کې یا په HTML، CSS کې ما تاسو ته خبرې کړې وې د کامنت په اړه، نو که یو څه تاسو مثلا ولیکل، تاسو وایئ چې ما نه سبا هیر نشي. زیاتر وخت مونږ کامنت دې لپاره استفاده کوو کله چې کمپلیکس کوډ وي، بیا مونږ سبا سنه چې خپل کوډ ته پروجیکټ ته راشو، بیا مونږ نه پوهیږو چې دا چی لیکلی، ای کوډ به خاطر ما چی نوشته کرده بودیم. باز بالا ما د اوجا نوشته می‌کنیم که ای کوډ به خاطر اینی چیز است و ای کوډ به خاطر اینی چیز، اگر ای کوډ مثلا اجرا شوه ای چیز میشه، اگر اجرا شوه ای چیز، مثلا اینی رقم یک معلومات نوشته می‌کنیم. صحیح است؟ و اینی که است، مثلا اگر شما اینه، here is a comment، اینی که است سینگل لاین کامنت است. سینگل لاین کامنت که است، ای دو سلش که است، اینی رقمی، اینی که است، ایرا سینگل لاین کامنت میگه. حال ای کامنت نیست، ما د اینی قسمت نوشته کردیم، یعنی اینی رقم اگر نوشته کردین، ایرا کامنت میگه. حال اینی رقم نه، ای دبل سلش که است، ایرا که ماندی، باز اینی لاین که است، ای برای شو نمیشه. یعنی اینی نیم، هر چیزی که دیجا نوشته شده باشه، او برای دیسپلی نمیشه، نمایش درته نه درکول کیږي، دا درته نه ښودل کیږي ستاسو په ویب سایټ باندې. یعنی هر څه چې تاسو غواړئ ستاسو ویب سایټ باندې شو نشي و نه ښودل شي، هغه موږ څه کوو؟ کامنت کوو. دې ته ویل کیږي سینگل لاین کامنت. او بل زموږ سره ملټي لاین کامنت دی. ملټي لاین کامنت دې ته ویل کیږي چې د یو لاین نه زیات وي، دوه، درې، څلور، پنځه لاین کامنت وي، هغه بیا موږ داسې کوو چې اول سلش نوشته می‌کنیم، باز سټار، باز سټار، باز سلش. اول سټار، اول سلش نوشته میشه، باز سټار و د اینجا کوډ، هر چیزی که نوشته کده اینجا کوډ می‌باشه، باز سټار و سلش. اینی رو میگه ملټي لاین کامنت. و دبل سلش که هست، سینگل لاین کامنت است. و دیگه که هست وریبل است. خب، پیش از اینکه ما وریبل رو بخوانیم که وریبل چی است و وریبل چرا می‌خوانیم، پیدایش چی است، اول میایم ای کامنت برات کار می‌کنیم. د VS Code میایم، اینی کوډ است که د ویدیو قبلی برات کار کرده بودیم. خب، ما میایم د این قسمت و یک فایل دیگه می‌گیریم. اینجا نوشته کردیم day3.html و در این قسمت هم ندایه که نوشته کردی، انتر پریس کو، کوډ خودش نوشته میشه و ایره هم یک کمی زوم ما می‌کنیم که معلوم شوه. و میایم د تگ، د هډ دیجا نوشته که h1 و دیجا نوشته می‌کنیم که مثلا ما نوشته کردیم کابل سنتر، کابل سنتر نوشته کردیم و اینی را می‌بینیم که کار می‌کنه یا نمی‌کنه، کابل سنتر برای ما پرینت میشه یا نمیشه. دی گو لایو دیجا که نوشته شده، دی اینی کلیک کو و یا هم رایت کلیک و open with live server. یعنی قسمت open with live server میایه. ایره ما زیاد زوم کردیم، به او خاطر پایین آمده. اینه open with live server، دی کلیک کو و یا هم گو لایو که است، دی کلیک کو، د چی میشه؟ دی براوزر اوپن میشه. اینه اوپن شد و کابل سنتر دیجا نوشته شد برای ما. اوکی، بهرحال میایم در این قسمت و دیجا نوشته می‌کنیم سکریپت، یعنی کابل سنتر نوشته شد، از این معلوم میشه که کد از ما کار می‌کنه، صحیح است. حالی در این قسمت ما نوشته کردیم سکریپت، یعنی کد جاوا سکریپت که نوشته می‌کنین. پرون ما تاسو ته ویلی چې تاسو باید سکریپت تگ اوپن کړئ، سکریپت تگ باید بیرته کلوز کړئ. حالی سکریپت تگ ما اوپن کردیم و پس کلوز کردیم و داخل در این قسمت ما نوشته می‌کنیم document.write، که document.write خو برای او روز گفتیم که یعنی هر چیزی که دی پرانتز قوسا نوشته کردیم، او د وبسایت چی میشه؟ دسپلی میشه، شو میشه. داکومنت اینی پیج را میگه، اینی پیج یک داکومنت استه و اینی رایت به ای معنی که یک چیز رایت کو، هر چیزی که دیجا نوشته کردی او رایت میشه، نوشته میشه دی داکومنت. خو ما میایم د این قسمت و دیجا نوشته می‌کنیم دیجا single line comment، single line comment، صحیح ده. دیجا نوشته کردیم single line comment، single line comment، صحیح است. اینی لاین نوشته کردیم. پیج را کنترل S می‌کنیم، میایم د این قسمت، اینه دیجا نوشته میشه که single line comment. اما ای را ما می‌خوایم که ای باید د هیچ قسمت شو نشوه، خو ای باید شو شوه. دیجا پایین میایم و دیجا یک پاراگراف نوشته می‌کنیم، مثلا lorem 10 و اینی تکست که است ما ای را کنترل X می‌کنیم و درست است. و دیجا هم document.write نوشته کردیم و دیجا هم دبل کوټ. په دې دبل کوټ کې دلته هغه کوم پاراګراف مې چې لاندې اوس ولیکه، هغه زه دلته لیکم. دلته مې کوم پاراګراف ولیکه، هغه مې کنترل X که، رامې دلته مې کنترل V که. ضروری نه ده چې تاسو دا هغه ځای نه کنترل X کړئ، یعنی مطلب یو پاراګراف دلته تاسو ولیکئ او هلته ویسئ. خو ما غوښتل چې ټایم خراب نشي، ټایم ویست نشي، دلته مې یو پاراګراف ولیکه او هغه مې کاپي که، دلته مې واچو. پیج مې کنترل S که، زما سره دا لیکل، دا به زه لږ زوم کم، وګورئ ما دلته دا لیکل وکړه. زه پیج کنترل S کوم، که زه دلته راشم، دا وګوره زما سره دلته څه کیږي، دا دلته شو کیږي. و ای معلوم میشه. حالی اینی سنگل لاین کامنت که است، ای هم هر دویش یک جای آمده. سنگل لاین کامنت هم آمده و اینی پاراگراف هم د اینی قسمت هر دویش یک جای آمده. ښه، ته اوس راته ووایه چې زه به هم دغه چې د سنگل لاین کامنت دا دې په خپل ځای باندې وي او دا دې لاندې راښکته شي، چی وکړو؟ BR. اما BR چیرته ولیکم؟ خبره دې صحیح ده، BR کوم ځای کې ولیکم؟ یس، د سنگل لاین کامنت په آخر کې، دې ځای کې دلته به تاسو BR لیکئ. دلته ما BR ولیکه او BR که استه ای کد HTML استه و کد HTML که د جاوا سکریپت یوز می‌کنی باید د دبل کوټ، یعنی داخل اینی کوډا چی شوه؟ باید نوشته شوه. اگر بیرون نوشته کردین کار نمی‌کنه. پیج را کنترل S کردیم، کار خو نمی‌کنه، نمی‌کنه، هم ایرر باز برات میده. اگر که د این قسمت BR نوشته کنیم، می‌بینی یک سرخ لاین زیرش آمد د این قسمت، نه؟ ای چی است؟ ای رقم نوشته کده ما نمی‌تونیم. یعنی د کد د جاوا سکریپت چی ده، جاوا سکریپت که چیرې تاسو د HTML کد یوز کوئ، نو باید تاسو په دبل کوټ کې واخلئ. پیج مې کنترل S که، زه راځم دلته، وګورئ دا بل لاین ته راغی. اما دا لیکل ای که سلیکت کردیم، ما نمی‌خوایم که ای باید پرینت شوه، یعنی باید ای پرینت نشوه، ای باید پرینت نشوه. ای را ما چی می‌کنیم؟ کامنت می‌کنیم. و کامنت پیشتر خواندیم که کامنت چی است. مثلا اینی را دبل سلش، یعنی اینی دبل سلش به این معنی که کامنت، یعنی ای کامنت شد. حالی چی میشه؟ ای برات شو نمیشه. میایم در این قسمت، یعنی شو نمیشه. حالی دیجا ای سنگل لاین کامنت شو میشه، به او خاطر که او کامنت نیست. اگر ای هم کامنت شوه، باز ای هم شو نمیشه. پیج را کنترل S کردیم، یعنی او هم نمیایه، شو نمیشه. و ای کد HTML است. اینی هم مثلا د اینجا دبل کلیک می‌کنیم، د HTML اینی رقم نبود. صحیح است؟ د HTML کې داسې نه و. یعنی دا زموږ سره د جاوا سکریپت کامنت ده. ای کامنت جاوا سکریپت است و ای کد چی است؟ کد HTML است و د HTML کامنت چی رقم است و د اینی که است شارتکټش. اگر ما اینی را پاک می‌کنیم، اینی را پاک کردیم، شارتکټش چی است؟ د ای کلیک کو، هر جای که کلیک می‌کنی، کنترل سوالیه، اینی شارتکټش است. و شارتکټ HTML هم د ای کلیک کو و کنترل سوالیه، یعنی اینی کامنت شد. اینی کامنت که استه، یعنی اینی علامه باز ندایه منفی منفی، ای که استه کد HTML است. و کد CSS که استه، اگر ما د اینی قسمت بیایم، مثلا نوشته کردیم استایل و استایل، تگ استایل را اوپن می‌کنیم، تگ استایل را پس کلوز و ای را می‌خوایم پس از کامنت می‌کشیم. به او خاطر می‌کشیم که دیجا استایل برش میدیم. رایت، دلته یو کلیک کو، هر چیرته چې کلیک کړئ، کنترل سوالیه، بیرته له کامنت نه وځي. یعنی کنترل سوالیه سره تاسو کامنت هم کولای شئ، کنترل سوالیه سره بیرته تاسو کامنت لرې کولای هم شئ، که چیرته تاسو VS Code یوز کوئ. اگر VS Code یوز می‌کنین، د VS Code شما جاوا، پایتون، C Sharp، any programming language شما د ای کار کده می‌تونین، په دې کې تاسو کار کولای شئ. اما و او را که کامنت می‌کنین، کامنت هر لینگویج که استه، کامنت فرق داره. اما د کامنتش که استه شارتکت د ټولو یو شی ده، صحیح ده؟ شارتکتش سیم استه، کنترل سوالیه اگر VS Code یوز می‌کنین، صحیح استه؟ اگر VS Code استفاده می‌کنین، کنترل سوالیه استه شارتکتش. و کامنت فرق می‌کنه، نه، دیجا اینی علامه باز ندای منفی منفی میایه، اینی استه. و اگر د جاواسکریپت بیایم، د جاواسکریپت هم کنترل سوالیه اینی شارتکتش استه. اما اینی که استه سینگل لاین کامنت فرق می‌کنه، اما شارتکتش سیم استه. خو، بهرحال ما میایم د اینی قسمت دیجا نوشته می‌کنیم h1 و به h1 دیجا کلر میتیم، یک کلرش باشه، مثلا کلر باشه رد. پیج را کنترل S کدیم، اینی کلر رد شد. حالی ما ایرا کامنت می‌کنیم، اینی استایل دی کلیک کو، هر جا که کلیک می‌کنی کلیک کو و کنترل سوالیه. یعنی اینی کامنت چی است؟ ای کامنت CSS است. مثل ملٹی لاین ای که است، باز ایرا ملٹی لاین کامنت د جاواسکریپت میگه. خو، اینی را ما پاک می‌کنیم، ایرا حالی کار نداریم، HTML را، CSS را، سوری، ایرا پاک کردیم. صحیح شد. این کدام کلر یا استایل ست نشده و او را ما پاک کردیم. حالی ما ملٹی لاین کامنت می‌خوانیم که ملٹی لاین کامنت چی است. مثلا در این قسمت ما نوشته می‌کنیم document.write و دیجا نوشته می‌کنیم مثلا hello ایره نوشته کردیم و در این قسمت document.write و در اینجا دبل کوت و در دبل کوت نوشته می‌کنیم hello 2 و یک دیگه هم نوشته می‌کنیم hello 3. صحیح است؟ هر چیزی که شما نوشته می‌کنین لیکلی شی. صرف زه تاسو ته ملٹی لاین کامنت ښیم چې ملٹی لاین کامنت چی استه و څه ته ویل کیږي. اینجا نوشته کردیم سه. پیج را کنترل S می‌کنیم، میم د این قسمت اینا hello و hello 2، 3 برای ما شو میشه. اما ما می‌خوایم که هر یک باید چی شوه؟ د لاین بعدی، یعنی باید د یک لاین باشه، ای د لاین دیگه و ای د لاین دیگه باید باشه. خو، br ما شما خواندیم که br باید نوشته شوه د این قسمت br و د ای هم باید br نوشته شوه و د لاین سیومی مهم نیست، ضروری نیست، به او خاطر که پایین کد دیگه نیست. اگر کد دیگه می‌بود باید br را نوشته می‌کنیم. اینی br ای کار می‌کنه که اینی لاین که است، اینی لاین برای ما پایین میاره و اینی br که است، اینی لاین برای ما پایین میاره و دیگه کد دیگه نیست. اگر چهارمیش می‌بود باز br نوشته می‌کردیم، اما دلته څلورم زموږ سره نشته ده. پیج مې کنترل S که، زه راځم دلته وګورئ زموږ سره دا راغله. که چیرې تاسو سره څلورم هم وي، اگر چهارمی هم باشه، باز د این قسمت br ضروری است که شما نوشته کنید. مثلا د اینجا نوشته کردیم اینی کد و د اینجا هم دبل کوت و د دبل کوت د اینجا نوشته کردیم که hello 4 مثلا. پیج را کنترل S می‌کنم، حالی hello 3 و 4 که استه دواړه په یو لاین کې راځي. پیج مې کنترل S که، نه، دا دویش د یک لاین آمد یا نه آمد؟ آمد. صحیح شو، راغله کنه. اوس که دلته زه راشم دې ځای کې زه br واچوم، پیج مې کنترل S که، وګورئ دا زموږ سره په بل لاین کې راغی. نو hello 1، 2، 3، 4 جدا جدا آمد. حالی ما می‌خوایم که اینی چهار تا نمی‌خوایم که پرینت شوه، یعنی دا زه کامنت کول غواړم. حالی کامنت، یک کامنت خو ما شما خواندیم که کلیک کو، اینی خو سینگل لاین کامنت است، نه؟ یک خو اینی رقم است که اینی را سینگل لاین کامنت میگه. پیج را کنترل S کو، اینی شارتکت را ما یوز کردیم، کنترل سوالیه، کنترل سوالیه و اینی نه، کنترل سوالیه که است اینی را، اینی کنترل است، اینی کنترل و ای هم اینی سوالیه که اینی قسمت است، کنترل سوالیه و ای چی میشه؟ کامنت میشه. ای را ما پس کلوز می‌کنیم. خب، آمدیم در این قسمت. خو، ای چی میشه؟ شو نمیشه. خو ما ای سخت است، اگر زیاد کد باشه ما هر یک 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 لاین کامنت می‌کنیم، ای وقت ضایع می‌کنه. خو ما ملٹی لاین کامنت یوز می‌کنیم. خو در این قسمت و اینی را ما سلیکت می‌کنیم، یا خو اینی را مکمل سلیکت کو و از کیبورد کنترل سوالیه. ای چی میشه؟ شارتکتش که است اینی چیز است و ای باز سینگل لاین کامنت می‌گیره. اگر تو ملٹی لاین کامنت می‌خوای، ملٹی لاین کامنت شارتکت نیست، باید چی شوه؟ یعنی او باید مینولی نوشته کنی شما. اینی رقم سلش، یعنی اینی رقمی و اینی قسمت هم می‌بینین پایین کلش کامنت شد. چرا؟ به او خاطر تو کامنت اوپن کدی اما پس کلوز نکدی، یعنی کامنت تا دلته سٹارٹ که اما بیرته دی اند کړه نه، اند نکدی اورا، او ایرا باید پس اند کنی. دیگه باز اینی ضرب و ضرب یا ستار هر چیزی که برش میگین، باز اسلش باید مانده شود. پیج را کنترل S می‌کنیم، یعنی ای کامنت شد. پیج کنترل S می‌کنیم، د قسمت چیزی شو میشه؟ نمیشه. ای بود کامنت. حالی پس میایم د سلاید و دیگه میایم به وریبل. وریبل چی است؟ وریبل که است یک کنتینر است، یا وریبل کې تاسو هر شی سٹور کولی شئ. باز د ای قسمت حالی میایم برات، یعنی چرا ما وریبل می‌خوانیم، وریبل چی است؟ حالی د ای قسمت میایم. د ای چی نوشته است؟ حکمت الله نوشته است. و یک کسی برات میگه که حکمت الله برای ما یک دو سه دفعه دیگه هم نوشته کو. خو ایره که ما پرینت می‌کنیم، حکمت الله ما پرینت می‌کنیم، هر چیزی که باشه، کابل سنتر، ABC، XYZ، anything، hello world، hello 2 3 4، هر چیزی که باشه، می‌خوایم او را پرینت کنیم. هغه غواړم زه پرینت کم. نو موږ په جاوا کې څه استفاده کو؟ جاوا اسکریپت کې چی رقم پرینت میشه؟ یک چیز که پرینت می‌کنیم که باید د وبسایت شو شوه، دیسپلی شوه. او چی لیکو؟ document.write. Yes, document.write چی باید ولیکل شي؟ باید ولیکل شي چیرته؟ د فارم دیتا. document.write کې دننه باید چی ولیکو؟ هر څه چې غواړي چې پرینت کې، هغه باید ولیکي. دلته اوس ما دا ولیکه، زه غواړم دا پرینت کم، نو زه باید دا په document.write کې ولیکم کنه. پرون مې درته ویلي، اوس مې درته دا اوس کار کو. ډاکومنت همغه د پیج ته ویل کېږي، همغه صفحې ته وایي. او رایټ مطلب دا زه یو شی رایټ کول غواړم هلته. نو په هغه پیج کې ته یو شی لیکل غواړې، رایټ کول غواړې، هغه په ډبل کوټ کې ولیکه. چې دا مې پرون دا کوډ تاسو ته تشریح کړ چې تاسو به اول داسې کار وکړئ چې اول به ډاکومنت ولیکئ، بیا ډاټ، بیا به رایټ، او دلته کې پرنتیز قوسونه، او دلته کې ډبل کوټ ضروري دی. ډبل کوټ ځکه ضروري دی چې دا زموږ سره انګلیش ورډز دي، سټرینګ دی، او دا باید په ډبل کوټ کې واخیستل شي. که وانه خیستل، تاسو ته ایرر درکوي چې دا نه پیژني. نو دا باید په ډبل کوټ کې تاسو واخلئ. نو دا زموږ سره چی شو؟ دا اوس وګورئ، ماته دا پرینت کیږي. که زه درې پیرې غواړم، وګورئ، دا یو، دا دوه، درې ځل ماته پرینت شو. اما یو کس درته وایي، ای خو صحیح است، بری ما سه دفعه پرینت کردی، اما ما به تو حکمت الله نگفته بودیم، ما به تو حکمت الله سراج گفته بودیم. حالی تو چی کار می‌کنی؟ تو میای اینی رقم سراج نوشته کردین. حالی سراج خو د اینی قسمت نوشته کردین، او بر اینی که است یا اولی که نوشته شده، ای ریکوایرمنت است. مثلا یک کس برات ریکوایرمنت میته، یعنی برات میگه که اینی چیز بری ما نوشته کو، مثلا حکمت الله سراج نوشته کو. پیشتر تو حکمت الله نوشته کرده بودی، او برات گفت ما حکمت الله نگفتیم، ما حکمت الله سراج گفتیم. حالی تو چند دفعه پرینت کردی؟ مثلا دیگه خو ما سه دفعه پرینت کردیم. یک کس مثلا برات بگه که مثلا 200 دفعه پرینت کو، یا مثلا 50 دفعه یا 10 دفعه، تا چې کوم څومره ځایونو کې لیکلی، ته به ځې هر چیرته چې دې لیکلی دی. اوس مثلا دلته ما لیکلی، ګوره، دیجا ما حکمت الله نوشته کردیم، د ای قسمت هم، د ای قسمت هم. و او چی میگه؟ باید سراج قدش باید باشه. خو حالی ما میایم د هر یک چی می‌کنیم؟ دیجا سراج اد می‌کنیم و ای خو سه دانه است، نه؟ اگر زیاد باشه، 10 دانه، 20 دانه باشه، باز او خیلی وقت می‌گیره، وقت ضایع میشه، نه؟ این دسی هر یو سره زه باید دا چی ورکم؟ ولیکم. نو دا زموږ ټایم خرابوي. نو د دې وجې نه مونږ څه وایو؟ وریبل وایو. وریبل دې وجې نه وایو. ګوره، وریبل څنګه استفاده کیږي؟ دلته ما A واخیسته، A په نوم باندې مې وریبل واخیسته، او هر هغه کس چې ما ته وایي، ریکوایرمنت راکړو چې ما ته د حکمت الله درې دفعه، 10 دفعه، 50 دفعه پرینت کا، ما چی کار می‌کنیم؟ اینی هر چیزی که او می‌خواه، ای را سٹور می‌کنیم. د چی سٹور می‌کنیم؟ د یک وریبل سٹور می‌کنیم. اینی A چی است؟ یک وریبل است و حکمت الله را د یک وریبل سٹور کردیم. ایره د وریبل سٹور کردیم. مثلا او میگه سه دفعه بری ما پرینت کو، یعنی یک دفعه. باز ما حکمت الله پرینت نمی‌کنیم، ما A را پرینت می‌کنیم. document.write. document.write چی کار می‌کنه؟ د A هر چیزی که است، او د وبسایت شو میشه، دیسپلی میشه. یعنی هر چیز چې تا په دغه A کې لیکلی دي، یعنی تا ورته ویلي چې A مساوي کړه حکمت الله سره، یعنی که ته A هم لیکې، تا ته حکمت الله پرینت کیږي، که ته حکمت الله لیکې، خو تا ته حکمت الله پرینت کیږي. یعنی اگر هر جای تو A را یوز می‌کنین، هدفش چی است؟ هدفش حکمت الله است. یعنی تو حکمت الله را د A سٹور کردی. حالی اگر تو می‌خوای که حکمت الله را پرینت کنی، document.write نوشته کو، document.write A نوشته کو، بری تو حکمت الله پرینت میشه. حالی چند دفعه پرینت می‌کنیم؟ ما سه دفعه پرینت می‌کنیم، یعنی document.write A، document.write A. حالی او کس برات میگه ما خو برات گفته بودیم سراج، سراج. ضرورت نیست که ما بریم یک یک، تنها د اینی قسمت، تنها د اینجا چی نوشته کو؟ د اینی قسمت A مساوی کو به حکمت الله سراج و هر جای که A را استفاده کردین، د هر جای چی میشه؟ سراج اد میشه. هر چیز دا سراج خپله اد کیږي. تا صرف دلته اضافه کو، اما د نور جونو کې اضافه کړی نه. اما مخکې به ما چی کول؟ هر چیرته چې ما همغه حکمت الله یوز کړو، که ما نه شاید هیر شي چې ما څو کوم کوم ځایونو کې استفاده کړی. اوس مثلا ما سره یو پروجیکټ کې کار کوم، ما ته خو ما سره ډیر کوډ، یو لاین دوه لاین خو نه چې زه وګورم، ډایرکټ راشم وګورم، درې لاین کوډ ده، راشم دلته هم چینج کړم، دلته هم چینج کړم. هلته خو ما سره 50 60 لاین کوډ وي، زه بیا په هغه کې څنګه چینجز راوړم؟ نو دې وجې نه مونږ وریبل کې سٹور کوو، هر چیرته تاسو A لیکلی، هلته دغه نوم تاسو ته څه کیږي؟ اینی نام که است پرینت میشه. و تو اگر د ای چینجز میاری، مثلا حکمت الله، اینی سراج شه پاک کو، به تو باز حکمت الله چی میشه؟ پرینت میشه. اگر یک نام دیگه هم قدش اد می‌کنیم، باز هم همو چیز برای تو چی میشه؟ پرینت میشه. دا د هغه وریبلز فایدې دي، دا د وریبل کارو چې دا زموږ سره یو سهولت راکوي، یعنی ضرورت نشته چې مینولی تاسو لاړ شئ سرچ کړئ چې دغه تاسو حکمت الله چیر چیرته لیکلی پیدا یې کړئ. نه، بس صرف حکمت الله لاړ شئ، یو وریبل کې تاسو سٹور کړئ، هر کله چې دا غواړي پرینت کړي، صرف هغه A پرینت کړه. تنها په جاوا اسکریپت کې، تنها د جاوا اسکریپت نه، د پروګرامینګ لینګویج ها کلش همو رقم است. ای جاواسکریپت، یعنی در جاواسکریپت که وریبل چی است، ای رقم در دیگه پروگرامینگ لنگویج هم هسته. خب، حالی میایم که وریبل چند نوع است. There are three type of variables. درې نوع وریبل مونږ لرو که یک var است، let است و const است. Var که است، VAR که است، var از وریبل گرفته شده و دیگه که است let است و const است که const است از کانستنت گرفته شده. خب، میایم در این قسمت، اول میایم var دا. Var که چی است؟ Var یعنی وریبل است. Var از وریبل گرفته شده، وریبل، صحیح است؟ از وریبل گرفته شده، وریبل. و دینی وریبل که است، ما دیجا نوشته کردیم var. Var نوشته کردیم و دیجا name، اینی نام وریبل است. دیجا هر چیز نوشته کده می‌تونین، اما ای باید چی باشه؟ ای باید var باشه و دیجا هر چیز که نوشته می‌کنین. من اینی name است و به او خاطر ما دیجا name نوشته کردیم و حکمت الله را د ای استور کردیم. حالی هر جایی که می‌خوای حکمت الله را پرینت کنین، ضرورت نیست که تو حکمت الله اینی نام نوشته کنی، تنها name نوشته کو. هر جایی که حکمت الله کار داری، name نوشته کو. 20 دفعه کار داری، 20 دفعه ایره نوشته کو، 20 دفعه name نوشته کو. اینی رقم 20 دفعه دیگه هم NAME، name، name. این سه دفعه نوشته کدیم، اینی لین برای ما سه دفعه نوشته میشه. ای خو یک شارت ورد، دو ورد است، حکمت الله و سراج. اگر مکمل یک پاراگراف هم د ای name استور میشه، استور باشه، تو مثلا سه دفعه می‌خوای پاراگراف را پرینت کنی، name name نوشته کو، سه دفعه او پاراگراف برای تو پرینت میشه. اوس دلته کې دا var چی ده؟ دا var څه ده؟ دا زمونږ سره د وریبل نوم ده، ای نام وریبل استه و اینی حکمت الله سراج چی استه؟ ای ویلیو استه، یعنی وریبل ویلیو است. اگر ما د این قسمت بیایم، مثلا اینی را ما پاک می‌کنیم و دلته ګوره که دلته اوس زه راشم، دلته فرض کا یو کس تا ته وای، ریکوایرمنټ تا ته درکړل چې ته ما ته فرض کا پرینت کا کابل سنټر، کابل سنټر بری ما پرینت کو، صحیح است؟ کابل سنټر بری ما سه دفعه پرینت کو. حالی د اینی قسمت ما نوشته می‌کنیم document dot write، okay، document dot write و د اینجا نوشته می‌کنیم که کابل سنټر. او برات میگه بری ما سه دفعه نوشته کو. خو اینی لاین استه، ایرا کاپی کو، کنترل C و د اینی قسمت کنترل V، کنترل V. پیج را کنترل S کو، این سه دفعه بری تو چی میشه؟ کابل سنټر نوشته شد. اگر می‌خوای که د هر یک د لاین بعدی باید بیایه، خو د اینجا نوشته کو BR، یعنی BR و د اینی قسمت هم BR نوشته کو، ای د لاین بعدی پیج میایه. پیج را کنترل S کو، یعنی کابل سنټر، کابل سنټر سه دفعه آمد. حالا یک کسی برات میگه ما برات کابل سنټر نگفته بودیم، ما برات گفته بودیم کابل سنټر 1 نوشته کو، کابل سنټر 1 سه دفعه نوشته کو، اینی رقم. حالی تو باید مینولی بیای به هر یک را چی کنی؟ باید دیجا یک یک نوشته کنی. این خیلی وقت، یک یک باید نوشته شوه، نه؟ چې دا څومره وخت نیسي دا وګوره. که دا خو ما سره درې دانې دي، زه راغلم چینجز مې پکې راوړو. که چیرته تاسو له دریو نه زیات وي، مثلا تا یو 50 ځای دا کوډ استفاده کړی، ته به هر چیرته ځې او هغه به څه کوې، هغه به بدلوې، نو هغه څومره وخت تاسو نه نیسي. وګوره دلته کې تاسو سره یو یو ایډ شو. زه څه کار کوم؟ یو وریبل کریټ کوم. دا مې ټول پاک که، یو وریبل اخلم، VAR مې ولیکه، var، او دلته ما ولیکل X. هر نوم چې ته ورکې، اینی نام وریبل است. دیجا هر چیزی که نوشته می‌کنی، نوشته کده می‌تونی. مثلا ما دیجا نوشته کردیم 100، 100 را نوشته کردیم. ای 100 را می‌خوایم پرینت کنیم، document dot write نوشته کو و د اینی قسمت اینه دیجا دبل کوټ و د دبل کوټ ضرورت نیست، تنها X نوشته کو. تنها X که نوشته کدین، بری تو 100 چی میشه؟ پرینت میشه. اینه 100 پرینت شد. چند دفعه می‌خوای پرینت کنی؟ مثلا ما برش میگم بری ما 10 دفعه پرینت کو. حالی ما سه دفعه پرینت می‌کنیم. مثلا یک کسی برات میگه 10 دفعه پرینت کو، خو 10 دفعه پیستش کو، اینه میایه. حالی د این قسمت یک BR هم میدیم. حالی BR چی رقمی باید داده شود؟ د این قسمت و دیجا میایم document dot write نوشته می‌کنیم و دیجا هم دبل کوټ و دیجا باید BR د دبل کوټ اینی رقم باید نوشته شود. صحیح است؟ پیج را کنترل S می‌کنیم، یعنی 100 که است پایین آمد. اگر 100 دومی هم می‌خوای پایین بیایه، اینی لین را کاپی می‌کنیم و د اینی قسمت دیجا هم کنترل V، پیج را کنترل S می‌کنیم، یعنی 100، 100 سه دفعه نوشته شد. یک کسی برات میگه 100 نگفته بودیم، ما 200 گفته بودیم. خب ضرورت نیست، تنها اینی یک که است ای را به دو تبدیل کو، پیج را کنترل S کو، یعنی 200 شد. دا وګوره، دا سهولت ده. اوس ګوره، اوس بل دلته کې زمونږ سره وریبلز نور ټایپ هم دي. که زه دلته سلاید ته راشم، دلته کې زمونږ سره وریبل مونږ ویلې چې وریبل زمونږ سره په درې ډول دي، var است، let است و const است. فرقایش میایم که var چی رقم یوز میشه، const و دیگه let، var و const. خو د اینی قسمت اول میایم که وریبل، یعنی وریبل که است طریقه چی است؟ هر یو شی چې خپل رولز او قوانین لري چې هغه باید څنګه ولیکل شي. دسی نه ده چې مطلب تاسو راشئ او هلته کې ایکس وای زیډ ای بی سی هر چیز نوشته کنی. نه، نام وریبل رولز داره که نام وریبل یعنی یو قانون لري چې باید خپل یو طریقه لري چې باید څنګه ولیکل شي. اینی رائٹ وی، اینی رائٹ وی است ای طرف و دیگه که است ای رانگ وی، یعنی رانگ وی است ای رائٹ، یعنی ای طرف که چیزی نوشته میشه ای وریبل صحیح است و ای طرف که چیزی نوشته میشه غلط است. آلی د ای قسمت میگه که چی صحیح است. مثلا اینی نام وریبل است، کابل سنټر ما نوشته کدیم، د ای قسمت سپیس است؟ نیست سپیس. کابل سنټر اینی رقم باید نوشته است. مثلا نام وریبل است، وریبل اینی باید ای رقم نوشته شوه و دیگه اگر سپیس باید نباشه، یعنی اینی قسمت اسلش است و ای باید باشه و یا هم اینی رقم باشه، فرق نمی‌کنه اگر خرد باشه. یعنی د اینی قسمت چی است؟ د ای قسمت کلان آمده و د اینجا خرد. خرد و کلان فرق نمی‌کنه، اما چی باشه؟ سپیس نباشه. و د اینی قسمت نمبرز، نمبرز اگر د آخر باشه، د مابین باشه، د هر جای که باشه فرق نمی‌کنه، اما د اول باید نباشه. صحیح است؟ اینی رقم نوشته کده می‌تونی، یعنی اینی رقم که سپیس نباشه یا د اینی قسمت سلش، منفی هم داده نمی‌تونی. صحیح است؟ و دلته که وګوره حرفونه واړه غټ لیکي هم فرق نه کوي، دا هم صحیح دی، دا هم صحیح دی. دلته کې دسی هم صحیح دی که ته آخر کې لیکي یا منځ کې چیرته ایډ کوي، ایډ کولای شي، اما دسی ته نشي کولای چې دلته ته راشي وریبل ته نوم ورکې او دلته سپیس ورکې، سپیس نشي ورکولای. صحیح ده؟ یا دلته ته دسی لیکي، دلته ګور منفي مې ورکړه، منفي هم ته نشي ورکولای، دا هم غلط دی. صحیح ده؟ یا ته دسی لیکي چې راځي اول کې نمبر لیکي، د اول هم نمبر نوشته کده نمی‌تونی، یا د آخر نوشته می‌کنی یا د مابین نوشته می‌کنی، فرق نمی‌کنه. یا ای رقم نوشته کو، اول A نوشته کو، باز د اینجا هر نمبر که نوشته می‌کنی، نمبر هر چیز که نوشته می‌کنی نوشته کو، مشکل نیست. یا د مابین نمبر باشه، مثلا د اینی رقم 3A 3B، ای فرق نمی‌کنه، اگه رقم باشه هم قبول می‌کنه، اما د اول قبول نمی‌کنه. اینی رقم که د اول چی باشه؟ د اول نمبر آمده باشه. اگر د آخر باشه، د مابین کدام جای نمبر آمده باشه، مشکل نشته. ها، دلته چې مخکې له دې چې مونږ دلته کې وار لیټ، د وار لیټ او کاست فرق ته راشو، زه بیرته راځم وي ایس کوډ ته. اول درته دغه درې واړه کار کوم، بیا بیرته دلته راځم. ګوره دلته وار وریبل، دلته کې تا وار یو ځل ولیکه، صحیح ده؟ وریبل د ایکس په نوم باندې جوړ کو، وریبل یک دفعه جوړ کدی تو. ما باز میایم و د اینجا نوشته می‌کنیم وار ایکس را باز چی می‌کنیم؟ کرییټ می‌کنیم به نام ایکس، یک وریبل باز نوشته می‌کنیم. خو اول هم رولز میایم که یعنی رولز پیشتر خواندیم که وریبل نیم باید چی باشه. مثلا ما نوشته می‌کنیم نیم، یا خو د اینجا نوشته کردیم نیم، حالا نیم نوشته کردیم باشه. خو د اینجا نوشته می‌کنیم کابل سنټر، فرض که د اینجا نوشته کردیم کابل سنټر. یعنی د ډبل کوټ فرق نمی‌کنه، اگر د ډبل کوټ سپیس میتی، هر چیز که نوشته می‌کنین او ډبل کوټ کار نداره. اما د اینی قسمت که است اینی ویلیو است، ای ویلیو است، یعنی اگر د ای قسمت هر چیزی که باشه او کار نداره. د ډبل کوټ نوشته کو، د ډبل کوټ کې هر چیز نوشته می‌کنین، نوشته کده می‌تونی. اما د اینی را وریبل نیم میگه که اینی نیم که است، این نام وریبل است و ای باید چی باشه؟ ای باید سپیس نداشته باشه. یعنی اینی که است، حالی اگر ای رقم باشه، د اینجا نوشته می‌کنیم document dot write نوشته می‌کنیم و د ډبل کوټ، د ډبل کوټ نه، وداوټ ډبل کوټ، پیج را کنټرول S کدیم، نیم باید د اینی قسمت و ای نیم که د ډبل کوټ نوشته نکو، بخاطر که وریبل است. اگر د ډبل کوټ نوشته کدید، اینی نیم باید باز پرینټ میشه، بیا تا ته دا نوم پرینټ کیږي. ګوره دسی document dot write او دلته کې که زه ډبل کوټ کې، دلته ډبل کوټ واخلم، دلته زه نیم ولیکم او دغه لاین ما کمنټ که، کنټرول سوالیه کمنټ مې که، که زه دلته راشم وګوره ما ته نوم پرینټ شو، نیم راته پرینټ شو. اما دلته زه دا لرې کوم، دا مې کمنټ که، یعنی د ما د خبرې هدف دا دی که ته غواړې دا پرینټ کې، دا په ډبل کوټ کې نه اخلې لکه دا مې چې واخسته، وداوټ ډبل کوټ به اخلې. پیج به کنټرول S کې، راشه دلته تا ته څه کیږي؟ کابل سنټر دا پرینټ شو. اما دلته ګوره دا بل کابل سنټر، دا خو HTML کوډ دی، صحیح ده؟ دا خو HTML کوډ دی، دا یو چې دی دا لاندې ورشه او دلته نه دی، راځه دلته کابل سنټر. ګوره زه څه کار کوم؟ دلته ما کابل سنټر ولیکه، صحیح شو؟ دلته کابل سنټر ما ولیکه او دا کابل سنټر ما ته په دې نیم کې سٹور شو. اوس دلته دا نیم نه دی، که دلته زه راشم 1 2 3 نوشته کدیم، ای فرق نمی‌کنه، ای صحیح است، 1 2 3 نوشته کده می‌تونی، یعنی ای کابل سنټر برات پرینټ میشه. اگر تو مثلا د مابین نوشته می‌کنین، د اینی قسمت هم نوشته کده می‌تونی. خو اما د اینجا حالی نوشته نمیشه. ای چی شد؟ نیم و اینی نیم که است، document dot write و اینی کابل سنټر و اینی نیم. پیج را کنټرول S می‌کنیم و اینی هم، ای کابل سنټر چرا نوشته شده؟ ای باید نوشته نشوه، بخاطر که ما د اینجا نیم نوشته کدیم و نیم د اینی قسمت خو دیجا نوشته می‌کنیم x و این دیجا name ما ایرا پرینت نکدیم و document.write نکدیم و ای چی میشه؟ پرینت میشه. آره، بازم میایه. خب، به هر حال اینی پیج را ما Control S می‌کنیم و ایرا بیا زه بیا اوپن کوم. دا باید رانشي، وګوره رانغی. وختي دلته ګوره راغلی دی دا، ښه؟ دا باید رانشي، ځکه باید رانشي. وګوره اوس رانغی. تاسو که داسې مشکل و، پیج کلوز کړئ، بیا اوپن کړئ، دا مشکل حل کیږي. صحیح ده؟ دلته کې وګورئ زموږ سره اوس، وګورئ اوس زموږ سره نه راځي. اوس نه راځي، ځکه دلته وریبل دی x په نوم باندې دی. او دلته که زه راشم، دلته مونږ سره ګورئ، دلته چې نه راځي حتما یو ایرر راکړی. خو ای چی رقم پیدا کنیم که مشکل چی هسته، چرا شو نمیشه؟ دیجا رایت کلیک کو و انسپکت کو. اینه د اینی قسمت برات میگه کدام ایرر چیزی حالی نیسته. خو ما ایرا منیمایز می‌کنیم و اینی را پاک می‌کنیم، دیجا نوشته می‌کنیم x. پیج را Control S می‌کنیم. اینه د اینی قسمت اینی را ما کلان می‌کنیم، اینه کابل سنټر آمد. خو د ما د خبرې هدف داو چې وریبل، ګور که دلته زه وریبل ته نوم ورکم abc، وریبل باید سپیس ونه لري. وګورئ اوس زموږ سره نه پرینټ کیږي. ولې نه پرینټ کیږي کابل سنټر؟ ځکه کابل سنټر دلته دا خو کابل سنټر خو h1 کې پروت دی، دا بل کابل سنټر بره نه پرینټ کیږي جاوا سکریپټ والا. ځکه نه پرینټ کیږي چې تا دلته کې x لیکلی دی، دلته abc رایټ کا. دلته اوس راشه وګوره، تا ته کابل سنټر راغی. که ته داسې لیکې چې دلته یې نمبر دی واچو، دا اوس وګوره، اوس هم تا ته هم دلته ایرر درکړی، دلته هم تا ته هیڅ هم نشو کیږي. که ته رایټ کلیک انسپکټ کې دلته راشه، تا ته څه وایي؟ وګوره دلته کې invalid or unexpected token، ای غلط است. د لاین نمبر 6 اینی مشکل است، invalid، تو یک چیز غلط را نوشته کردین و ای کار نمی‌کنه، میگه ای غلط است. صحیح است. ما چی کار می‌کنم؟ ما برش میگم خو صحیح است، ما اینی رقم نوشته می‌کنم، میگه بازم غلط است. د وریبل ما خواندیم که د وریبل باید چی باشه؟ سپیس باید نباشه، یعنی شو نمیشه. اگر رایت کلیک و انسپکت کنین، اینه دیجا برات باز میگه unexpected identifier bc. صحیح است. ای باید چی باشه؟ آیدنتیفایر است. دا باید چی باشه؟ دیجا سپیس باید نباشه، دلته باید سپیس ونه اوسیږي. نو دا دلته کې تاسو ځکه ایرر درکوي. نو که دلته تاسو دا سلش اخلئ، هیڅ مشکل نشته، خو دلته هم تاسو باید دلته دا واچوئ چې تاسو ته کابل سنټر پرینټ شي. ګورئ کابل سنټر ما دا به زه کلوز کړم، کابل سنټر ما ته دلته پرینټ کیږي. که زه دلته راشم ګوره، دلته زه ورته وایم چې دلته دی منفي، که ته منفي ورکوې نو بیا غلط دی، منفي ورکولی نشې. وګورئ تا ته نه شو کیږي. که ته رایت کلیک وکړې، دلته کې وګورئ تا ته څه کیږي، دلته کې تاسو ته ایرر درکوي، وایي دلته کې دا منفي ته نشې اخیستلی، دا نه پیژنو موږ. صحیح ده؟ نو دې وجې نه دلته کې تاسو یعنی دا غي رولز دي، قوانین دي چې تاسو باید دا څه وکړئ، دا باید همدغه شانتي، یعنی سپیس باید ونه وي، منفي پکې ونه اوسېږي، لکه څنګه چې سلایډ کې مې درته وښودل، داسې باید ونه لیکئ. دغه داسې لیکی شي، یو ځای باید ولیکئ، واړه او غټ فرق نه کوي. دلته باید داسې وي، یعنی داسې منفي باید ونه اوسېږي. دلته دا وګوره سپیس راغلی، دا غلط دی، دا باید داسې ولیکل شي. دلته د سلش ورکوی شي، اما دا منفي ته نشي ورکولی، دا غلط دی، دا صحیح دی. دلته کې ګوري واړه او غټ لیکي، هیڅ فرق نه کوي. خرد و کوچک کلان نوشته می‌کنی، فرق نمی‌کنه. نمبر اگر د آخر باشه خیر است، د مابین باشه خیر است، اما د اول باید نمبر نباشه. باید دا رولز او قوانین ول. ورپسې زموږ سره وریبلز، نور وریبلونه هم زموږ سره پاتې دي چې لیټ و کانسټ استه. ایره باز دیگر روز باز می‌خوانیم. صحیح است؟ دا بیا بل ورځ وایو چې بل صنف دی. لیټ و کانسټ وایو چې لیټ څه شی دی، کانسټ شی دی، بیا د درې ترمنځ فرق ته راځو بیا وروسته. صحیح ده؟ اول وار مو وویلې، خو وار وریبل چې دی ګوره، په وار وریبل کې نه ده، تا چې یو ځل ویلیو واخسته، ګوره دلته کې تا یو ځل abc واخسته، دلته کې ته وار ولیکه abc، دا ته بیا هم اخستی شې. ګوره ما دلته پکې ولیکل، دلته ما ولیکل سیراج، داسې ته اخستی شې، هیڅ مشکل نشته. یعنی یو ځل تا abc په نوم باندې وریبل یو ځل اخستی دی، په هغې کې د کابل سنټر سټور کو، بیا د abc په نوم واخیست، په هغې کې د سیراج سټور کو. که ته ډاکومنټ ډاټ رایټ ولیکې، تا ته څه کار کیږي؟ تا ته کابل سنټر پرینټ کیږي. دلته کې ګورئ کابل سنټر ډبل ډاټ، اوکې، ډاټ رایټ که ماته دلته کې ته ورته ولیکې abc، abc ولیکه، پیج کنټرول S کا، تا ته اوس کابل سنټر نه پرینټ کیږي، سوري، سیراج درته پرینټ کیږي، ځکه دا تا څه کو، دا تا بیا یو وریبل بل ډیکلیئر کو، همغه وریبل د خو تا پکې سیراج سټور کو. یا داسې هم کوی شې، دلته راشه، اما دا کارونه بیا تاسو په وار او لیټ کې نشئ کولی چې هغه درته بیا سبا وایم. که دلته تاسو abc ولیکئ، په abc کې دلته ډبل کوټ او ډبل کوټ کې دلته فرض که تاسو ولیکئ نوري، داسې هم تاسو کوی شئ. ګوره دلته نوري ولیکه، اوس ماته څه پرینټ کیږي؟ اوس ماته نوري پرینټ کیږي، نه راته کابل سنټر پرینټ کیږي، نه راته سیراج پرینټ کیږي. چی پرینټ شد؟ نوری پرینټ شد. اما اینی که است، یعنی هم یک وریبل که تو گرفتی، او را باز هم گرفته میتانین د وار و var هم یعنی او را declare کده هم می‌تنین و value هم برش assign کده می‌تنین. value را هم ما دیجا assign کدیم. باز هم صبا هم بیا درته وایم چی var چیه ده، var، let و const. صبا باز میگم که فرقش چی هسته، var و let و const و ده کجا استفاده میشه، use میشه. صحیح است؟ دیجی پوری سوال پوښتنه شته؟